这个。
کیلو چنده؟ 190 180 450 خیلی هم عالی. من برای یوتیوب میگیرم. ممنون. برس خانم برس ساکنم برس خانم
دیارو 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 جارو Mustafa Allah'tan ona sahibici verdim ha. Ne olur ya? Dedim ben şablık ha. Kapşırdım. Mustafa! بیا خونه تا خوشو کنه رو خانو بیا اینجا خونه رو خوشو کنه رو عزیزم متشکریم. خدا قوت. الله هذا شمت فيه مو بالسيديات هسه محمد عادل ماشي باز ما 205 کجا؟